السلام علیکم، امید کناں شما وش جوڑ برابر ئے، اللہ شمارا وش جوڑ سلامت بکن۔ مدامی سلامت بات ئے۔ انچو کہ شما سرپد ئے، تربت ءَ شریں و شوکیں گدے دکان و ٹیلر ءِ کمی ایں۔ او ہمے کمی ءَ پورا کنگ ءَ اتکن کہ شمارا یک شریں ٹیلرے پیش داراں، نام ءَ بچارے۔ سر، تو گوشت کنے تئی دکان کدی پچ بوتا اور دست و نشان ءَ بوش کہ مئے چاروکی بزاننت ئے۔ دکان ایڈریس واجہ چوکی ہستیں، منی ایف جے ٹیلر مئے دکان نام، اور دکان ایڈریس ایئرپورٹ چوک، ایئرپورٹ چوک کے کم و ساری کے تنگ ہوتا چسر والے۔ ایکچولی من گوشگا تو مطلب یہ کہ چی استاد ہمیں کاریگری میں کراچی ٹیم ما آورتا بھی ہمیں واسطہ کہ مطلب ما ہمیں چیز ہم مارتا کہ مارا ایشانی مطلب ضرورت ہے تربت ءَ۔ خاص کر مطلب انچیں عید ءِ موقع بوتگ ءَ، انچیں موقع بوتگ، مئے وتی گد کراچی سرے پش کپتگ ءَ، نوں ہمے فیسلٹیز ءِ آرگ ءِ واسطہ ما ہمدا تربت ءَ ایشان آورتگ۔ باقی الحمدللہ مئے مطلب کسٹمرانی بھی ریمارکس ماشاءاللہ شر، یک و دو چو مس انڈرسٹینڈنگ بوتگ کہ ایشانی مطلب کسٹمرانی ہمے لینگویج بیریئر ءِ وجہ۔ باقی الحمدللہ مئے مطلب کاریگر وغیرہ ایشانی سلائی اسٹچنگ درست شر۔ اور لاسٹ عید مطلب ما ہمے کسانی عید ءَ چہ مطلب شروع کتگ اور کسانی عید بھی من چو ایکسپیکٹ نہ کتگ۔ 600 جوڑا مطلب اولی سیزن ءَ 600 جوڑا ما ایشان تیار کنائینتگ۔ باقی کہ جو ہستاں، 300، 350 تقریباً جوڑا ما ریجیکٹ کتگ، پرچا کہ آ ٹائم ءَ ورک لوڈ زیادہ ہا، اور مطلب ما انچو ایکسپیکٹ نہ کتگ کہ مردمانی مطلب انچو جوڑا گوشت بیت۔ ما کسانی عید ءَ بھی ہمینچو 350، 300 جوڑا ما واپس کتگ، پرچا کہ پدا کسٹمرانی مطلب کوالٹی میں خراب مہ بی، ہمیں کوالٹی خراب نہ بو وجہ بھی ما 300 سے 350 جوڑا ما واپس کتگ کسانی عید ءَ۔ تئی کرا کجام کجام مطلب گدانی کوالٹی ءَ گدانی قسم استاں؟ گدانی قسم چی ما شروع اسٹارٹ کتگ، ما آورتگ تا گل احمد ءَ چی، گل احمد ءِ مئے کرا بھی کیٹلاگ بھی ایران گل احمد ءَ چی آورتگ۔ پدا نوں مئے دگہ برانڈ است جے ایس، جے ایس ایک شے گد بھی کوالٹی شر ہے، ہمیں جے ایس گدارا ما آورتگ۔ الحمدللہ کسٹمران بھی ریمارکس شر کم، ایشی مارا نوں کمپنی وت دیگا پرسنٹ حساب۔ کمپنی بھی پالیسی بھی ہمیشی کہ مطلب ہرچ گدے اگر کوالٹی چیزی بھی الحمدللہ نیت کہ دو وقت بوتا آنی ما واپس بھی کتا، کمپنی زرتگ ہمیں پدا چینج کنگ بوتگ، ریپلیس کنگ بوتگ۔ کسٹمر ءَ اگاں گدے چیزے خراب بوتگ، ما چینج کتگ داتگ۔ ہمیشہ کمپنی مطلب چی کوالٹی مطابق۔ انچو شما گندگ ءَ کہ مئے عامر سلطان بھی وت گدے پسند کنگ ءَ، گدے عامر دوست بو؟ بالکل، بالکل۔ عامر گدے کر دوست بو چاراں۔ ایشی سک دوست بو، گڑا اے شتا وا۔ آ، یکے زرتا با، یہ یلہ دے۔ تو زو، ہاں؟ کٹ پیس درستاں بیا۔ کٹ پیس بیا، تیلا کن۔ تو چیچو جوڑی گون زورے؟ تمز اپے بدے مارا۔ گداں ایر کن یہ۔ لائک، کمنٹ، سبسکرائب، ویڈیو شنگا کنے، ہمچو شنگا کنے بکنے۔ لاسٹ عبداللہ بلوچ ہمیں کمو خاطرداری کن، چونکہ منی کلاس فیلو بوتا، 10 سال ما اور ونتا اور سلامت بات ہر کجائے۔ الم برو چکر بجنے، وزٹ بکنے اور وتی واسطہ، وتی گونڈوانی واسطہ، سیادانی واسطہ، وارثانی واسطہ، سجن واسطہ چہ گد بدوچے اور منا رندا تھینک یو بگوشے۔